احمد شہزاد عرف ویلے منڈے دی میں ہک ویڈیو ݙٹھی، جیڑھی تے ݙسیندا پئے وی جیڑھا بندہ ولاگنگ سٹارٹ کریسی، میں خود اوندی ویڈیو ریپوسٹ کریساں۔ اوندے نال توں اپݨی ویڈیو شیئر کرو، ݙیکھاں ݙیہداں تہاݙی ویڈیو ریپوسٹ کریندا کہ نہیں۔ پتہ لڳدا یار، اس ایݙی وݙی ویڈیو جو چاڑھ رکھی ریپوسٹ والی، میں تہاݙی ویڈیو امید ہے ریپوسٹ کریسی یار، جیڑھی ڳالھ اسے کہ وی میݙی وجہ توں کہنا چولہا ٻلدا ہے یا کوئی بندہ فیمس تھیندا تے میں اوندی ویڈیو ریپوسٹ کریساں، امید ہے تہاݙی ویڈیو ریپوسٹ کریسی یار۔ رضوان بھائی، پھلی چا کے نا گن چاؤ۔ اے بھائی جھنگ ویر اسٹیڈیم دا جیڑھا کوچ ہے نا، او کوچ کھڑا صفائیاں کریندا۔ ایویں حاصل بھائی؟ کرݨیاں پوسن صفائیاں۔ یار خیر، کوئی مسئلہ نہیں۔ اور ہک ٻئی شے میں تہانوں چیک کراواں، اڄ جیڑھی ہتھ ہی کھلا ہے۔ آؤٹ۔ آؤٹ۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میں ہاں مقصود ویر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی منڈا، مقصود ویر سرائیکی منڈا۔ اڄ دا ولاگ وت ہور بھائی چس والا ہے۔ کیں توں شروع کریندے پئے ہیں؟ عامر توں۔ عامر، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے مقصود بھائی۔ ٹھیک ہے؟ خیریت، اللہ پاک دا شکر ہے۔ اے بھائی ایندا ناں ہے عامر، اور اے پہلے چنڳا موٹا ہوندا ہے، اتنا موٹا ہوندا ہے کہ میں تہانوں کجھ وی نہ ݙسا سڳدا۔ لیکن ہݨ ݙیکھو، اس نوں نہ کوئی تھوڑا مسئلہ مسائل ہوئے تے پیر تے ہوئے زخم۔ عامر، کیا ہے تینوں؟ میرے جی کوئی شوگر دا مسئلہ رہندا ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ ہاں۔ کوئی گرداں دا مسئلہ رہندا ہے۔ ٹھیک ہے۔ اس توں بعد میں آپریشن وی کرا چکا ترے چار۔ ہاں۔ ہݨ پیر دے ونڄ کے کرائے۔ ٹھیک ہے۔ تے ݙیکھ سڳدے ہو۔ ٹھیک ہے۔ تے مقصد ڳالھ تے میں غریب بندہ، پہلے محنت مزدوری ٹھیک ٹھاک کریندا ہم، اللہ دا شکر ہے۔ ٹھیک ہے۔ ہݨ جیڑھا تو حالات آ تھئے کہ بھائی مقصد ہے کہ ساݙے جو کولوں اپݨے پٹی جوڳے وی پیسے کونی۔ چلو کوئی نہیں، اللہ مالک ہے، تے تیݙے نال بھرپور اساں وی تعاون کریسوں، ویور ݙیہدے پئے او وی تعاون کریسن، ٹینشن نہیں گھنݨی۔ بھائی بندہ بس مجبوری دی وجہ توں اڄ او میݙے کول مثال آیا ہے بھائی ولاگ سٹارٹ کریں تے نال یار میݙا بیان کریں عامر۔ ایویں عامر بھائی؟ جی جی بالکل۔ ہاں۔ اچھا ہݨ ساکوں اجازت، اساں اپݨا ہور ولاگ سٹارٹ کر سڳدے ہیں؟ بالکل کرو جی۔ ہیں؟ کرو بالکل انشاءاللہ۔ اللہ پاک خیر رکھے۔ آمین آمین۔ چلو اچھا ہݨ اساں ٻاہر نکلدے ہیں، ݙیکھاں راتی ہائی بارش بہت زیادہ۔ میݙے گھر عامر آیا ودا ہے نا، ادھر انٹرویو توں بعد بھائی ہݨ ٻاہر ویندے پئے ہیں جو راتی شدید بارش آئی تے میں ویڈیو نہ بݨا سڳا۔ ہݨ بہرحال تہانوں ماحول ݙکھیندے ہیں اپݨا محلے دا وی اور جیڑھے چھوہر چھکر ہن انہاں دا وی۔ تساں ݙکھائے مزہ آسی۔ فرحان آندا پیا ہے، فرحان ہے کہ ریحان ہے، آندا پیا ہے۔ ݙیکھو او پریشان ودے، کیوں ودے، ݙیکھو اس توں پچھدے ہیں۔ کیا حال ہے فرحان؟ او اے ہے بھائی فرحان۔ یار میں تے ہک پریشانی آئی کھڑی۔ او کیڑھی؟ او سارا رات بارش آئی ہے، دریا بݨا کھڑے گراؤنڈ دے وچ، اڄ گیم کیویں کریسوں؟ نہ کر، اے کیا آہدا پیا ہیں؟ ہاں۔ سیریس ݙس۔ او سارا پاݨی پاݨی تھیا کھڑے۔ نہیں نہیں یار، اے تاں وت ہور زیادتی ہو ڳئی کہ ساݙے گراؤنڈ دے وچ بارش آ ڳئی، پاݨی آ ڳیا۔ اے کھڑا تاں بھائی شفاء اللہ۔ نہیں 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 نہیں، اے ݙیکھو بھائی، شفاء اللہ ݙیکھو بھائی، چھپدا کیمرے توں۔ ریحان، اے کیا ڳالھ ہے بھائی؟ شرم کریندا۔ ایݙے ݙیکھو بھائی، میں اچھا، توں بند کرنا یار۔ نہیں، اے لڳسی ہے صحیح۔ ریحان، تیری بھائی پریشانی شفاء اللہ جیڑھی ہے نا، او بھائی گراؤنڈ ݙیہدے ہیں۔ اچھا بھائی، تساں نوں اساں ݙکھیندے ہیں گراؤنڈ پر۔ فرحان آکھیا بھائی، او تاں بھائی پاݨی دا بھرا کھڑوتا ہے، ہݨ پاݨی کیویں کڈھسوں؟ ٹی ایم اے والا نوں آکھوں یا ستھرے پنجاب والا نوں؟ کیں آکھوں؟ ݙساؤ، انہاں نوں فون کر ݙیندے۔ ستھرے پنجاب نوں آکھ ݙیندے۔ ستھرے پنجاب نوں آکھوں وت ہے؟ ایویں؟ ہاں۔ چلو، انتظار کرو، گراؤنڈ ݙکھیندے ہیں، ستھرے پنجاب والا نوں کال ہی کریندے ہیں کہ آ کے بھئی ساݙے گراؤنڈ صاف کر ونڄو۔ گراؤنڈ جیڑھا نا پکی بال دا نیٹ ویر اسٹیڈیم، جھنگ ویر اسٹیڈیم، اودے وچ بھائی پاݨی آیا کھڑوتا ہے، تے فرحان ہے، اس وہولا گھروں چا آندا، میں ہݨ آکھس بھائی چلیے گراؤنڈ وی وزٹ کراؤں اپݨے دوست بھراواں نوں، کیونکہ بھائی میں ستا اٹھاں، اڄ ہے اتوار تے میں آکھیا بھائی 10، 11، 12 وڄے اٹھیسوں، لیکن بس کسے وجہ توں میں جلدی اٹھی کھڑوتاں۔ بہرحال گراؤنڈ جیڑھا ہے بھائی پاݨی دا واقعی بھرا کھڑوتا ہے، تے فرحان دی جیڑھی پریشانی ہے او اساں دور کرݨ ویندے پئے، صرف فرحان تے میں۔ سامݨے ݙیکھو وہولا لٹکائی آندا فرحان۔ ہاں، ہݨ کتنی دیر لڳسی پاݨی تے؟ لڳ ویسی تقریباً 1 گھنٹہ۔ 1 گھنٹہ؟ ہاں۔ یار، اتنا پاݨی جمع تھیا کھڑا ہے۔ ہیں؟ بالکل۔ میکوں تاں نہیں سمجھ آندی بھئی 1 گھنٹہ لڳ ویسی، لیکن ݙیکھو بھئی بارش جیڑھا نا، اے کافی ساری آئی ہے۔ موسم جیڑھا ہے نا، او بڑا زبردست بݨا کھڑوتا ہے۔ ایݙے ݙیکھو تے اے ہے بس سارا محلہ، اور سارے محلے دے اندر وی پاݨی ڳیا۔ بارش راتی چھوئے آلی آئی، چنڳی ٹائٹ جیویں ہک ہوندی ہے نا چھوئے آلی بارش۔ تے اے جیڑھی سبزی پئی ہے، اے سمجھو بھئی جیڑھی گند کجھ ایدے اتے لڳا پیا ہے، او دھو ڳئی ہے۔ ایویں نہیں فرحان؟ بالکل۔ ہیں؟ ہاں۔ چلیے، وہولا بھائی میں چلیساں یا توں چلیسیں؟ ہولا میں آپ چلے۔ توں چلیسیں؟ ہاں۔ اے تاں ہور اچھی ڳل ہے بھائی، اے چلیسی۔ تے سامݨے ݙیکھو بھائی، جیڑھے کوئی جھکیاں جھائیاں ہن، اتھے پاݨی کھڑوتا ہے۔ گراؤنڈ جیڑھا ساݙا ہے، او چھوہراں نا پتھر شتھر لا رکھے ہن، جو ستھرے پنجاب والا بݨایا ہے۔ اتھے ہک گند سٹݨ والا پوائنٹ ساݙے گراؤنڈ دے نال نا، او وت وچوں ٹریکٹر وغیرہ ٹپدے ہن تے لوڈر، وت چھوہراں پتھر لا رکھے ہن بھئی جیڑھا ہے نا سارا گراؤنڈ وغیرہ او صاف ستھرا پیا رہوے، خراب نہ تھیوے۔ تے سامݨے چیک کر سڳدے ہو بھئی اتھوں پتھر لائے نے، کیویں باؤنڈری بݨا رکھی نے، بڑی زبردست قسم دی۔ اور پاݨی جیڑھا ہے او وی میں تہانوں ݙکھاواں، سامݨے ݙیکھو بھئی اے پاݨی، او یار فرحان، اے تے ایہو کجھ پاݨی ہے تے توں پریشان تھی ڳیا ہے بھئی او گراؤنڈ بھرا کھڑوتا ہے۔ نہیں، ادھا زمین پی ڳئی ہے نا۔ اچھا؟ ہاں۔ ادھا زمین پی ڳئی؟ بالکل۔ ٹھیک، ٹھیک، ادھی بھئی زمین آکھے پاݨی پی ڳئی ہے۔ تے سامݨے واقعی ہائی فرحان والی ڳل سچ، ݙیکھ سڳدے ہو بھئی اتنے تک پاݨی ہائی، اتنے تک۔ لیکن کجھ زمین دے وچ رس ڳیا ہے، جس دی وجہ توں خشک ہو ڳئی ہے۔ لیکن فرحان بھائی، اے کے شے ہوئے؟ بٹیرا۔ ہیں؟ بٹیرا۔ اے بھائی بٹیرے کھݙیندے ٻیٹھن۔ کوڑیاں والا بٹیرا، حق سچ والا بٹیرا نہیں، مذاق والا۔ تے سامݨے چیک کرو بھائی، ایݙے وݙے وݙے پتھر لائے نے۔ اے بݨائے نے اصل پوائنٹ نا ستھرے پنجاب والا نا، اتھوں وت ڈمپر وغیرہ بھری کے ویندے ہن۔ تے اے ہے نال سارا گراؤنڈ وغیرہ نا، اتھے وچوں ٹریکٹر ٹپدے ہن تے بچیاں پتھر لا ݙتن بھائی۔ لوڈر تے جیڑھے ٹریکٹر ہن نا، او ساݙے گراؤنڈ دا نقصان نہ کرن۔ بس اس وجہ توں نا انہاں پتھر لا چھوڑے ہن۔ او وت ہک سائیڈ توں ایݙوں گزر کے ایݙے آندن اس سائیڈ تے۔ فرحان شروع ہو ڳئی ہے گٹر دے نال چری مارنا۔ سامݨے چیک کر سڳدے ہو بھئی فرحان، ایݙے سوراخ کر، گٹر وچ پاݨی ٹپ ونڄے، ٹھیک ہے، ہے نا؟ اتھے کوئی جگہ ہے بݨی ہوئی بھئی جتھے پاݨی گزر ویندے؟ ہاں، ہے۔ اچھا، ہے۔ اتھے بھائی کوئی جگہ بھائی سوراخ ہے گٹر دا، پاݨی اتھوں گزر ویسی اور اے سارا پاݨی فرحان ایݙے چری بݨیسی تے ایݙے لڳاسی۔ چری بھائی بݨ ڳئی ہے تے اساں تہانوں ہݨ ݙکھاؤں پاݨی ڈکی کھڑوتا ہے، پاݨی دی سپیڈ چیک کرو۔ فرحان بھائی، ݙیکھا نکا کھولو، ہݨ پاݨی جیڑھا ہے نا گراؤنڈ والا، او ایݙے اس سائیڈ تے کرو۔ سامݨے چیک کر سڳدے ہو بھائی، پاݨی دی سپیڈ ݙکھائے۔ ہائے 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 ہائے۔ واہ بھائی واہ، اے گٹر دا بھائی سوراخ اتھے ہائی، فرحان کوں تاڑی پیا ہائی جگہ پاݨی دی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے جی۔ فیصل بھائی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے۔ وت اڄ میٹ اپ تے نہ بھائی، ماشاءاللہ، نیٹ بڑا کامیاب چلدا پیا۔ نیٹ نا، نیٹ وت محنت کیتی ہے چھوہراں۔ بھائی، ہݨ انجے سمجھ بھائی، ہک بندہ اتھاں آ ڳیا نا، اتے مینجمنٹ کرݨ والا انہاں سارا۔ پہلے نا کوئی مینجمنٹ والا ہائی کوئی نہ، ہݨ سارا کجھ، ہاں، لاوارث ہائی۔ میں سارا کجھ بھائی آپ سنبھالے، جس دی وجہ سے۔ ہاں جی۔ ہاں، قریشی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے تیݙا چنڳا وݙا فین ہے۔ اچھا۔ ہاں، تے اڄ بس ویلے منڈے کول نہ ڳئے یار، میٹ اپ کینسل تھی ڳئی ہے۔ بس یار، ویسے میں تاں ونڄݨا ہی کوئی نہ، اگر او آوے ہی ہا تاں میں کوئی نہ ونڄݨا، کیونکہ انسان دی اپݨی ضروریات وی ہوندین، کیوں جی؟ یار، میں اودی ویڈیو ݙیہدا پیاں، اپݨے شاگرد بݨیندا ودے، ڳولیندا ودے بھئی، ایماندار بندے، قریشی نال مجھے جا۔ قریشی نوں؟ ہاں۔ میں تاں آکھیا کوئی شاید تہاݙا ارادہ ہوئے۔ قریشی صاحب اگر ویلا منڈا چاہوے تاں قریشی نال اساں مل سڳدے ہیں۔ وینے؟ ویسے ہیں؟ اگر شہزاد بھائی چاہوے تے قریشی تھوڑا بݨنا چاہندے، مطلب شاگرد، مہربانی کرو، قریشی نوں اپݨا شاگرد بݨا کے قریشی۔ فیصل دا بھائی مقصد اے ہے، شہزاد عرف ویلا منڈا، کہ بھائی اگر او چاہوے تاں اے ساݙے کول قریشی صاحب کھڑوتے ہن۔ اپݨا بھائی انہاں دا ناں دا تعارف پچھ گھندے، کیا ناں ہے تہاݙا؟ نعیم۔ نعیم۔ نعیم دا ناں ہے بھائی شہزاد عرف ویلا منڈا۔ اے اگر تینوں کیمرہ مین واسطے چاہیدے، کس واسطے چاہیدے؟ اے؟ ہاں۔ اے بڑا چنڳی بھلی سلو مو ویڈیو بݨیندے، ٹر کے آندے، ٻاہیاں مار کے، ٹر کے ݙکھا۔ بھائی، ٹر کے ݙکھاوے تہانوں، ہیں؟ ٹیلنٹ۔ ویور ݙیکھݨا چاہو تاں ٹیلنٹ تہانوں ݙکھیندے ہیں بھائی، ٹیلنٹ، ٹیلنٹ۔ سامݨے بھائی چیک کر سڳدے، اے تاں ٹیلنٹ ہے اپݨا۔ ٹیلنٹ اپݨا ہݨ چیک کریندا پیا نا۔ اساں بھائی آئے سے گراؤنڈ دا پاݨی کڈھݨ، لیکن اساں نا تہانوں ہݨ ٹیلنٹ ݙکھاؤں بھائی، جیڑھا او شہزاد عرف ویلا منڈا اپݨے بندے رکھݨا چاہندا ہے نا، اس واسطے ساݙے کول ہی ہک ہے۔ تے سامݨے آؤ بھائی، ݙیکھ سلو مو ٹر کے ݙکھاؤ جو ویلا منڈا تاکہ مطمئن ہووے۔ اوئے ہوئے ہوئے۔ ہائے ہائے ہائے۔ اے تاں فیصل بھائی بڑا ہی ٹیلنٹ ہے یار۔ ایݙی کھیل چیک کر یار، ٻاہیاں ݙیکھ نا، میں ٻاہیاں تے ودا ݙرے شودا بڑا۔ کیوں؟ ادھار ݙیوݨا ڈھیک سارا یوٹیلٹی سٹور لاندا ودا ݙرے۔ او یار۔ قریشی صاحب۔ نہیں، شہزاد دا ادھار لا ݙے یار، کوئی پیسہ ہے۔ اپݨے خضر عمر کول مل کے ہے۔ اوندی فارچونر ویسے یار بس کوئی نہیں، قریشی صاحب بندہ یار سادہ سودہ جیہا۔ قریشی یار اپݨا بھرا ہے یار ساݙا۔ ہیں؟ قریشی صاحب ویڈیو لا چھوڑوں تیری؟ اگر ناراض تاں نہ تھی تھیں؟ کوئی ٹینشن تاں نہیں؟ بھرا یار۔ اچھا۔ غلطی تھی ڳئی تے لا چھوڑوں۔ ٹک ٹاک والا نہ کو بھائی نوں وائرل کرو یار، بڑی میں شوق نال ٹک ٹاک تے یار۔ ویڈیو لائک اپݨا کمنٹ ݙیکھیں، تیری ہر ویڈیو تے کمنٹ آیا پیا ہوندا بھائی دا۔ نہ کر یار، سیریس ہے، ݙیندا رہنا۔ بہت وݙا فین ہے۔ قسم ہے۔ ایݙا بڑا وݙا فین ہے۔ یار، اے نا قریشی بندہ چنڳا ہے، سادہ سودہ بندہ ہے۔ اس اپݨا اللہ دا شکر آئی فون گھدا ہے۔ الحمدللہ، اللہ تعالیٰ ہور اس طرح عطا کرے۔ آمین۔ تے نا لیکن یار، میکوں نہیں پتا، میں ویسے نہ چیک کریندا ٹک ٹاک، یوٹیوب تے بس اپلوڈ۔ دعوت کریسے سارے آسوں انشاءاللہ۔ میں حاضر، میں حاضر۔ بھائی، توں میݙی نہ کر، توں میݙا اتنا فین ہے یا توں میݙی ویڈیو ریپوسٹ کریندا، لائک کریندا، بھائی، میں دی دعوت بالکل انجے ہی ڳالھ ہے۔ آن کیمرہ آہدا پیاں، میݙا وعدہ رہیا، میں اس بندے دی دعوت کریساں۔ ٹھیک۔ فیصل ہوسی۔ بھائی قریشی صاحب، کیا نام ہے تہاݙا؟ نعیم۔ نعیم بھائی ہوسی، اور تہاݙا؟ شاہد۔ شاہد۔ اے بھائی ترے میݙے اپݨے محلے دار وی ہن، بالکل۔ اور میݙے سپورٹر وی ہن۔ ماشاءاللہ، سارے ولاگ تے چنڳے ویندے پن، ݙیہدے ہوسن بھائی ہونا۔ او کیڑھا چینل ہے؟ میݙا فیصل بلوچ 785۔ ہک دفعہ وت۔ فیصل بلوچ 785۔ ٹھیک ہو ڳیا، فیصل بلوچ 785۔ اے بھائی فیصل بھائی دی I D ہے، اس تے وزٹ کرو، مزہ آسی۔ فنی پرینک بݨیندے رہندے ہو؟ میں ولاگ بݨانا۔ ولاگ بݨیندے رہندے ہو؟ ولاگ تے۔ اچھا بھائی، اے لڳدا ہے میݙے یار ولاگر ہے کوئی، ایویں نا؟ تہاݙے والا کانٹیکٹ۔ تہاݙے والا جیویں توں کانٹیکٹ نہ ہو کہ نہ، او نپی کھڑدا کانٹیکٹ۔ میں تاں ہݨ ہک ہور کنٹینٹ بݨاوݨ نوں تیار ہاں، 8 توں 10 ݙینہاں توں بعد کہ فیملی کنٹینٹ وچ میں آوݨا۔ بالکل یار، اللہ تعالیٰ تہانوں کامیاب کرے، تہاݙی سوچ بہت اچھی ہے اس بات۔ ہاں، فیملی نا، اپݨی صرف میݙی اپݨی فیملی ہوسی اور مزہ آسی۔ اے پہلے میں ہک لڳا ہاں نا، وت میݙے فیملی کنٹینٹ اور ہک ڈرائیور آ ڳیا بھائی، موٹر سائیکل تے ادھر وزٹ کرو، بھائی ادھی جام توں زیادہ موٹر سائیکل ہے، اے بٹیرے۔ او کیا حال ہے؟ پٹرول مانگا بند کر چا۔ اے جو موٹر سائیکل تے توں چڑھا ٻیٹھا، پیر تے تیݙے تلے لڳدے نہیں، کیا مسئلہ ہے تینوں؟ ہیں؟ اپݨا نا، میݙی ڳالھ سݨو نا، میں نہیں، اے سکھدا ودے۔ میں تہانوں یو کے والا اکاؤنٹ بݨوا کے ݙیساں۔ ٹھیک ہے۔ جیڑھے توں پہلی فیملی نال دے پے، ہاں۔ جیڑھے پہلی فیملی والا توں ولاگ چڑھا، تہاݙا ولاگ انشاءاللہ وائرل تھیسی۔ ماشاءاللہ، یو کے والا اگر بݨ ونڄے تو ہور بہتر ہے۔ ویسے میرے کول یو کے اور یو ایس اے the account ویسے وی آلریڈی ہے۔ فیملی میرے علیحدہ ہووے تہاݙا ولاگ۔ ٹھیک ہے، یعنی کہ فیملی والا جیڑھا ہے، او الگ ہووے، ہیں؟ الگ ہووے، توں اپݨے الگ چڑھو، اپݨے الگ۔ ٹھیک ہو ڳیا۔ انشاءاللہ تہاݙے ماشاءاللہ وائرل تھیسن۔ لیکن فیملی کنٹینٹ میں ہݨ بھائی آݨواں انشاءاللہ عنقریب 10 توں 12 ݙینہاں دے وچ وچ ہک ہور میری خوشی ہے، او وی میں تہانوں ݙکھیساں وی سہی۔ سرپرائز طور تے رکھی ہے۔ سرپرائز۔ سرپرائز طور تے۔ بالکل۔ اور تساں سانوں کجھ ݙینہاں بعد ݙیکھسو، میں قریشی تے ایدی دعوت، تسی قریشی دے گھر رلے ویسے اتھے وی۔ میں بھائی ایݙو سامݨے میں اپݨا اے قریشی صاحب نوں نال لا کے بھائی آن کیمرہ آہدا پیاں قریشی صاحب، تیری میں دعوت کریساں۔ ٹھیک۔ توں میری ویڈیو نوں ریپوسٹ کریندے۔ اساں یار، لائک کریندے۔ میں چیک، میں تیری چار I D تے تیری ویڈیو ریپوسٹ کرینا۔ ماشاءاللہ۔ یار، اے اتنے سپورٹ کرݨ والے جیندے بھرا ہوون، او کݙاہیں نہیں بھائی رہ سڳدا۔ انشاءاللہ ہک نہ ہک ݙینہہ ہوسی۔ فیصل بھائی، انشاءاللہ اللہ تعالیٰ او ݙیہاڑ گھن کے آسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بھائی، اللہ تعالیٰ اس طرح عطا کرے، قریشی صاحب، تہاݙیاں وی، شاہد بھائی، فیصل بھائی، I D تہاݙی انشاءاللہ وزٹ کریسن وی۔ ٹینشن نہیں گھننی، ٹھیک ہے؟ اور ویڈیو نوں کوشش کیتی کرو، شیئر، ریپوسٹ لازمی۔ میں وی توں ہݨ چیک کر، تیری ویڈیو چار آئی ڈی توں میں ریپوسٹ کیتی پئی آں۔ قریشی بھائی دی ریپوسٹ لڳی پئی۔ بڑی مہربانی، بڑی بھائی، بہت مہربانی۔ اللہ اس طرح عطا کرے، اللہ تھانوں وی کامیاب کرے۔ فیصل کمبودر ونڄوں ڳالھیں۔ ہاں۔ فیصل کمبودر۔ فیصل کمبودر۔ بھئی فیصل بھائی دا ارادہ کوئی بݨ ڳیا ہے کہ بھئی فیصل کمبودر نال ملاقات دا۔ او وی تساں جیڑھے ݙینہہ تساں آکھو اسے ݙیہاڑ لڳے ویساں۔ ویساں فیصل کمبودر، او آکھے تے وت ویساں نا، اوندا روح نو۔ رابطہ اس نال کر گھنو پہلے، کیونکہ رابطہ کرنا ضروری ہوندا ہے۔ بالکل ضروری ہوندا ہے۔ ہاں۔ اڳلا ݙیہدے میں ڈیراں توں نا کافی وݙے وݙے ٹک ٹاکر خالی ول کے ویندے پئے ہن۔ بالکل۔ ایویں ڳالھ ہے، کیونکہ جیڑھا ہک دفعہ فیمس تھی ویندا نا، او ہر ہک بندے نوں وت ٹائم نہیں ݙے سڳدا، کیونکہ اس کولوں بہرحال ہو سڳدا ہے وائلیشن آ ونڄے، میں نہ اے ڳالھ کرݨا چاہندا، لیکن سانوں ٹائم گھنݨا چاہیدا ہے۔ اس توں ٹائم گھنسوں، ٹائم جیڑھا ساکوں ݙیسی وت اساں فیصل بھائی اس کول ویسوں۔ محمد شہزاد عرف ویلے منڈے دی میں ہک ویڈیو ݙٹھی ہے، جیڑھی تے ݙسیندا پئے وی جیڑھا بندہ ولاگنگ سٹارٹ کریسی، میں خود اوندی ویڈیو ریپوسٹ کریساں۔ Very good. اے میں خود ݙٹھی ہے تے اوندے نال توں اپݨی ویڈیو شیئر کرو، ݙیکھا ݙیہداں تہاݙی ویڈیو ریپوسٹ کریندا کہ نہیں۔ میں ضرور کریساں، اپݨی میں کریساں۔ فیصل بھائی۔ ادھر پتہ لڳدا یار، اس ایݙی وݙی ویڈیو جو چاڑھ رکھی ریپوسٹ والی، میں آہدا تہاݙی ویڈیو امید ہے ریپوسٹ کریسی یار، جیڑھی ڳالھ اسے کہ بھی میݙی وجہ توں کہنا چولہا ٻلدا ہے یا کوئی بندہ فیمس تھیندا تے میں اوندی ویڈیو ریپوسٹ کریساں، امید ہے تہاݙی ویڈیو ریپوسٹ کریسی یار۔ لیکن ویلے منڈے نوں بھائی میں خود مل کے آیا، بڑا ہی اچھا اخلاق ہے انہاں دا، پیار محبت ٻہوں چنڳے بندے۔ ٻہوں چنڳا، اچھا انسان ہے، ٻہوں اچھا انسان ہے۔ اللہ اس نوں ہور اس طرح عطا کرے۔ آمین۔ بالکل، اے سارے اوندے فین کھڑے ہن، سپورٹر ہیں ویلے۔ دیگر انشاءاللہ ملساں، بند بند ولاگ بݨاواں، تسیں نال لڳے آؤ۔ میں حاضر آساں۔ مینوں میسج کر چھوڑے۔ ٹھیک ہے جی۔ وائس میسج، وائس میسج، ٹھیک ہے؟ تے میں آ ویساں جتھے آکھسو اتھاں آ ویساں۔ شاہ یاتی نال۔ ٹھیک ہے۔ شاہ صاحب دی ہک ویڈیو بݨاوݨی ہے، علیحدہ شوٹ کرݨی ہے ٹرݨ والی، جیویں ٹیلنٹ اپݨا ݙکھایا تھا۔ نہیں، نہیں، ضرور کریسوں۔ اچھا یار، کافی سارا ٹائم گزر ڳیا ہے، او گراؤنڈ دا ݙیکھدے ہاں پاݨی، او فرحان پریشان تھیا ودا ہے۔ او ہݨ لڳا نہ لڳا پیا ہے کہ بھائی سامݨے پسینو پسین تھیا کھڑا، سورج بھائی ہݨ گرمی تے ݙیکھ سڳدے، ٻاہیں شاہیں۔ تہاݙا نیٹ کتھے لڳدا ہے؟ پر چھوٹے ٻالاں دا لڳدا ہے، تساں کھیݙدے کھوݙدے آ کے۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ سامݨے بھائی کافی سارا پاݨی نکل ڳیا۔ فرحان، ہݨ پریشانی اتری تیری یا نہیں اتری؟ اتر ڳئی پریشانی۔ اتر ڳئی؟ تے جیڑھا چکڑ بݨا پیا او؟ او آپ صاف کر گھنسوں۔ صاف کر گھنسوں۔ او جیڑھا ݙینہہ نکل مٹی سٹاوݨی ہے تاں میں کوئی نہ کوئی بندوبست کریندا۔ نہیں، مہربانی۔ اچھا، ہاں۔ کر گھنسو؟ بس۔ چلو بھائی، فرحان آہدا بھائی مٹی وغیرہ جیڑھی ہے نا چکڑ دے اتے، او ہٹا کے صاف کر گھنسوں، توں نہ کرا اتنا۔ اچھا فیصل بھائی، شام دا جیڑھا ارادہ ہے، او تساں مینوں ݙسیسو، ٹھیک ہے؟ میں جتھے آکھسو میں آ ویساں۔ ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہے؟ اوکے۔ لائک کرو، فالو کرو، ریپوسٹ۔ ہائے، لائک، شیئر تے ریپوسٹ کرو، مقصود بھائی نوں سپورٹ کرو۔ ہائے، ہائے، ہائے۔ اے بھائی میرے ناں دا کوئی شعر بݨا چھوڑا ہے، شاہد بھائی۔ جلدی آکھیں تے جیویں ہݨ آکھے نا، اونجے آر آکھیں۔ میں تاں کہ بھائی مقصود بھائی نوں لائک، شیئر تے ریپوسٹ کرو۔ بڑا ہی اچھا بندہ ہے، گڈ پرسنالٹی تے بہت ہی یار چنڳا بندہ، دل دا صاف تے نیک بندہ۔ شکریہ، اللہ عزتاں عطا کرے۔ اللہ نعیم بھائی کول اکھوا ݙینے۔ نعیم بھائی کوں لائک، شیئر تے لائک کرو، ریپوسٹ کرو، شیئر کرو۔ شکریہ نعیم بھائی، بڑی مہربانی۔ شامی ملاقات کریں گے۔ اوکے جی، اوکے۔ اللہ حافظ نعیم بھائی۔ ٹھیک ہو ڳیا۔ شاہد بھائی۔ ٹھیک ہے بھائی، نیکسٹ ولاگ وچ ملدے ہیں۔ انشاءاللہ، ضرور۔ اوکے۔ گراؤنڈ جیڑھا پاݨی جمع ہئی، او سارا فرحان بھائی چری بݨا کے کڈھ چھوڑا ہے۔ تے دوست جیڑھے ہن، بڑا اچھا اخلاق ہئی انہاں دا، فیصل دا، شاہد دا، تے ݙوجھے تے کیا ناں ہئی قریشی دا؟ نعیم قریشی۔ نعیم قریشی، خاص طور بھائی، او کو ٹیلنٹ ٻاہیں والا کڈھی ودا ہے، لیکن اللہ عزتاں عطا کرے۔ چلو، انہاں دی I D نوں لائک، شیئر یار ضرور کر چھوڑا ہے میری طرفوں نا، اے تہاݙے مہربانی اور ساݙی ریکویسٹ ہوسی۔ اچھا فرحان بھائی، گھر ونڄوں تاکہ جیڑھا پاݨی ہݨ نکل ڳیا ہے نا، اتھے لا ݙیندے ہیں اپݨا نیٹ وغیرہ، ٹھیک ہے؟ بالکل۔ کیونکہ دھپ نکلدی پئی ہے، ہوا چلدی کھڑوتی ہے۔ ہاں۔ او نیٹ جیڑھا نا، اڄ رات ساݙے کول بارش چ رہ ڳئی ہے، او سارا سنا ہویا پیا ہے، اے نہ ہووے جو کدے خراب ہو ونڄے، ہیں؟ بالکل۔ چلیے نہیں؟ چل۔ گھر ویندے ہیں، اتھوں نیٹ چیندے ہیں، نیٹ لا ݙیندے ہیں، سک ونڄے۔ پچھلے ٹائم گیم کرنی سے بڑی زبردست قسم دی، ڈیلی، کیونکہ ساݙی گیم ہوندی ہے نیٹ والی نا، اٹھ اٹھ اساں کھلاڑی کھلیندے پئے۔ اگر کسے کھیݙݨا ہووے، موسٹ welcome, آ سڳدا ہے ساݙے گراؤنڈ تے، اس نوں دعوت ہے۔ بالکل۔ ہے کہ نہیں؟ دعوت ہی دعوت۔ ہائے، چلو، نیٹ چا گھناندے ہیں، لیندے ہیں، وت تہانوں لڳو ہے نیٹ ݙکھاندے ہیں، چکڑ دے وچ۔ آئے ہائے ہائے، نیٹ ہی سلے۔ اول تاں، اوئے فرحان، چکڑ وچ کھیݙو، بال چاوݨ دے لئی تلکسو، بڑا مزہ آسی۔ ہاں، مزہ آسی۔ چوتے بنھیندے ہیں چا پہلواناں ریت۔ ہاں۔ تے سارے کھیس۔ ٹھیک آہدا ہے۔ چوتے بنھ کے تے بالکل رائٹ آکھیا، جیڑھا چکڑ بݨا پیا نا، اتھے سلپ تھیسن نا، تے چس آسی۔ اچھا، او پتھراں دی ڳالھ آہدا پیا ہے کہ بھئی پتھر اے کیں کیں لائے نو؟ اے پتھر حاصل تے میں لائے۔ کیوں؟ اے ستھرے پنجاب والے وچوں ٹپدے پئن تے گراؤنڈ سارا خراب تھی ڳئی۔ ہاں یار، ویسے ڳالھ تے ٹھیک ہے، پہلے میں ذکر کیتا تاں ہے نا تہاݙا کہ بھئی ستھرے پنجاب والے وچوں گراؤنڈ تے ٹپدے ہن تے خراب تھیندا پیا ہے۔ پکی بال دا سارا نیٹ لڳدا ہے، 8 8، 15 15، 16 16 کھلاڑی تے سارے پکے کھیݙدے نہیں ہے نا؟ بالکل۔ اور گیم بڑی زبردست کریندے ہیں۔ ہے کہ نہیں؟ بالکل۔ چلو ہݨ پتھر جیڑھے لڳ ڳئے تے ہݨ تاں نہ ٹپدے ہوسن۔ نہ، ہݨ نہیں ٹپدے۔ چلو، ہݨ شکر ہے رک ڳئے، گراؤنڈ وی مثال ہے ٹھیک پیا، اڄ بارش ہی لڳ ڳئی ہے۔ تے ہور کیا آکھݨا چاہسو گراؤنڈ دے بارے؟ کوئی آکھݨا چاہسو کوئی ڳالھ یا نہیں؟ نہیں، بس۔ بس؟ بس۔ نیٹ گھن آندے ہیں بھائی۔ سویرے ݙکھیندے پئے ہاسے، تقریباً 9، 10 the time ہئی کہ ساݙے گراؤنڈ دے وچ نا پاݨی دا بڑا ہی دریا بجا کھڑوتا ہے، نالی بݨائی سے اس جگہ دے اتوں۔ سامݨے چیک کر سڳدے ہو، ہݨ ہوندے پئن۔ ٹائم کیا ہوندا پیا رضوان بھائی؟ صفائی پئے کریندے۔ نہیں، نہیں، ٹائم کیا ہوندا پیا؟ ٹائم تاں چیک کرو بھائی، کیا نا اساں اپݨا گراؤنڈ دی محنت کریندے پئے ہیں، نال میں آپ ہی کریساں، جھاڑو لیسوں۔ کتنے تھیندے پئن؟ 5:45۔ گیم کتنے بجے کریندے ہیں؟ 6:30۔ 6:30۔ اس توں پہلے سارا پہ گراؤنڈ صاف ہوسی، سامݨے چکڑ وغیرہ جیڑھا ہے نا، اے اساں اس نوں پٹ کے ٻاہر سٹیندے ہیں تے حمزہ کھڑوتا ہے، اے کریسی کیمرہ مینی رضوان تے میں کریسوں صفائی۔ رضوان بھائی، رضوان بھائی اور شروع تھئے کھڑوتے ہیں گراؤنڈ دی صفائی تے، اور نال میں وی شروع تھیندا پیاں۔ رضوان بھائی، میں صفائی کراں؟ نہیں، نہیں۔ کیوں؟ بس۔ نہیں یار۔ نہیں۔ نہیں یار۔ نہیں یار۔ او یار، میں نہیں کرݨ، مینوں شوق ہے اپݨے گراؤنڈ دی صفائی کرݨ دا۔ ہیلو۔ تو دیکھ۔ کیوں؟ پہلے نہیں کر۔ او نہیں یار، اے کیا ہے کملا؟ چلو، تے رضوان بھائی تے میں صفائی کریندے ہیں۔ حمزہ جیڑھا کھڑوتے، اے کیمرہ مین ہی کریسی بھائی۔ پکی بال ہک دفعہ ولا تہانوں ݙکھاؤں، سامݨے ݙیکھ گھنو، اے ہے ساݙا پکی بال جی۔ اچھا، حاصل کیا آہدا بھائی؟ ݙیکھو، چڑیاں لا کے آ ڳئے، ݙیکھ دی ڳالھ سݨدے ہیں حاصل دی۔ سامݨے اے نیٹ دے ݙوجھی سائیڈ تے کھڑوتے۔ کر صفائی، موبائل میں نپیساں، توں صفائی کر۔ میں صفائی کراں؟ ہاں، کر صفائی۔ توں کیمرہ مینی کریسیں؟ ہاں، میں۔ چلو بھائی، اچھا، کیمرہ مینی کر، چل بھائی، اے ہو ڳیا بھائی صاحب۔ میں ٻولساں چلدا کانا۔ نہیں، نہیں، ٻولݨا تاں پوسی نا، نال ہی نال ٻولے نا بھائی یار، اے صفائی توں گند اتھے ہو رہا پر۔ نہ، ٻولساں کوئی نہ، ساݙا کیمرہ نہ۔ اچھا، چل ٻولے نہیں، چل کیمرہ نہ پیرا، چل۔ ہاں، اے نپو۔ آؤ بھائی، اڄ ویور اساں، میں تے رضوان جیڑھا ہے نا، او کرنے ہیں۔ پلے چاہن دھوڑے میں۔ ݙیویں، ݙیویں، اس ݙیویں۔ کیا نال ہے؟ اس نال۔ کیندے نال؟ ݙیویں بھائی، اس ݙیویں۔ چاک نہ تے میں جھاڑو ݙینا۔ چل بھائی، میں ݙے اورے۔ اورے ݙے بھائی۔ اساں بھائی، میں تے رضوان صاحب، رضوان بھائی، پلی چاک نہ گند چاؤ۔ اے بھائی، جھنگ ویر اسٹیڈیم دا جیڑھا کوچ ہے نا، او کوچ کھڑا صفائیاں کریندا۔ ایویں حاصل بھائی؟ کرنیاں پوسن صفائیاں۔ یار خیر، کوئی مسئلہ نہیں۔ اور ہک ٻئی شے میں تہانوں چیک کراواں، اڄ جیڑھی حاصل شرٹ پائی ودا نا، اور کرے نا، اے سامݨے چیک کرو بھائی، حاصل دا اپݨا لوگو لڳا کھڑا ہے۔ اے اُتے حاصل دی شکل، تلے وی حاصل دی شکل۔ چلو لو جی سر، سامݨے بھائی۔ رضوان جیڑھا ہے نا، او مینوں نہیں بھائی کم نوں ہتھ لاوݨ ݙیندا، آہدا بھائی توں پرے کر، توں کیمرہ مینی اپݨی کر، تے مینوں ݙے۔ اے سامݨے چیک کر سڳدے۔ رضوان بھائی، یار کیوں گھن گھندے ہو جھاڑو میݙے کولوں؟ بس یار، سن نہیں ہو۔ کیوں؟ مزہ آندا۔ یار میں جھاڑو ماراں، آہدے بھائی سن نہیں مزہ آندا، توں جھاڑو ماریں بھائی ساݙی تیں شوق جیڑھی پوری کیتی ہے، اے بڑی ڳالھ ہے، ایویں؟ جی ہاں۔ یار تے خیر ہے، میں کریساں تاں۔ نہیں، نہیں، بس۔ کیوں وجہ؟ ڈھگ آ ڳئے، ہݨ ڈھگ آئے۔ ہݨ ٹھیک ٹھیک ہے۔ ویسے پلیئر تو کافی سارے ہو ڳئے میرے، چار پنج تو آ چکے ہیں سامݨے۔ اور استاد کھڑوتے درزی۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے۔ او پیسے ݙیندا ہے۔ اچھا بھائی، استاد درزی تھوڑا جیہا مصروف، ہݨ اساں اپݨے گراؤنڈ دی سیٹنگ کر گھنوں۔ نیکسٹ ولاگ جیڑھا ہے، او ہک تہاݙے واسطے خوشخبری ہے۔ او میرے گھر دے وچ انشاءاللہ ہک خوشی آوݨ والی ہے عنقریب، اور بڑا بہترین نظام ہوسی، او تہانوں۔ چاݨ صحیح کر کے۔ ہاں جی، ہاں جی۔ ݙوجھی سائیڈ تبدیل۔ انٹرویو ݙے ݙوجھی سائیڈ تے بھائی۔ سارے۔ دیکھو، ویوراں ساری گیم چیک کراؤ۔ جہان، اے ݙسا بھئی اگر 70 فٹ گراؤنڈ تھیوے تاں وت کتھے ڈھاسن؟ وت ایݙیاں ایݙیاں رائٹ ڈھاسن۔ اُݙے ݙیکھ کے ڈھاسن۔ ایݙیاں ایݙیاں رائٹ ڈھاسن۔ اتنیاں اتنیاں رائٹ ڈھاسن، اتنیاں اے۔ ہتھ ہی کھلا ہے۔ کہندا ہاں۔ چلو جی۔ اے ہاں، ہݨ ݙے۔ بس۔ سروس تیری کامیاب تھی ڳئی ہے۔ تھی ڳئی ہے۔ سروس کامیاب تھی ڳئی انشاءاللہ۔ 65 تھئے۔ کتنے 65 تھئے؟ ترے، چار تھئے، ہے نا؟ ترے۔ 14 تھی ڳئے۔ 14 تھی ڳئے۔ انہاں دے کتنے؟ سارے بھائی 14 تے انہاں دے ہن ترے۔ ساری سروس میری کامیاب تھی۔ ہاں۔ جہان the interview گھن۔ جہان ݙسا۔ ٻہوں اچھی سروس تھی پئی۔ ہاں، ہاں، پچھے ہی ہے۔ اے دیکھ، ہاں۔ او ہݨ بال چا گھناؤ۔ ہیلو۔ اے تاں ٻہوں چمڑی ماری کھڑا ہے۔ پراں، پراں کیمرہ کر۔ ہݨ چا گھناؤ۔ تیں یار لیٹ کیتا۔ ٹھیک ہی ہے۔ بڑا سین آئی لیکن بال۔ جا بھائی، ایویں صرف تیں بھائی۔ سروس کرائی ہے، 65 ہی نہیں۔ حمزہ، توں ہی بہت اچھا کھیݙنا، اتھے آ، کیمرے چ انٹرویو ݙے۔ کی ڳالھ ہے یار، نہیں ݙیندا؟ حمزہ جیڑھا ہے نا، او سفتین دا پتر ہے۔ تے سفتین کون ہے؟ ایݙے ݙکھاویں نا۔ اے ہے سبطین کیمرہ مین۔